جو پانی آئی رہیا نا، او اس سائیڈ سوں آئی گیا اور بڑی تیزی نال آئی رہیا۔ اے تساں تکی سکنے ہو جی۔ ادھر تساں تکو نا تاں تساں کی ہر طرف پانی ہی پانی نظر ایسی ہے۔ او پار جا علاقہ ہے نا، او ڈڈیال ہے۔ ادھر کوٹلی ستیاں تے ادھر خان آباد۔ تے سینٹر وچ تساں تکو ہے تاں تساں کی نظر ایسی ہے منگلا ڈیم۔ منگلا ڈیم نے پانی نہ صرف ڈڈیال ہی تباہیاں مچائیاں، چکسواری نے ایریے چ وی تباہیاں مچائیاں۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کہنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں کی پھر حاضر ہاں اک نئے ویڈیو کے ساتھ۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او ڈڈیال شہر وچ موجود ہاں۔ دیہاڑا ہے جی اج جمعے نا، تے بیک سائیڈ تساں تکنے ہوسو ہے، تساں بازار نظر آئی رہیا ہوسی ہے جی زیادہ کلوز، اکیاں دکیاں دکاناں کھلیاں ہو تو باقی ساریاں بند ہیاں۔ باقی ادھر تساں تکنے ہوسو ہے، خان حضرات بیٹھے انتظار کری رہے کہ کوئی بندہ اچھے اساں کی دیہاڑی پر کھڑے، پر اتھا بندہ ہن کتھوں ایسی ہے؟ اج تھیا ہی جمعہ ہے، عوام اج آپو نہانی دھونی پئی ہے تے گھر ریسٹ کرنی پئی ہے۔ السلام علیکم، کیا حال ہے خان صاحب؟ کیا حال ہے؟ اللہ کا شکر۔ کدھر بیٹھا ہوا ہے؟ مزدوری کے لیے بیٹھا ہوا ہے۔ مزدوری کا انتظار کر رہا ہے۔ آج جمعہ ہے نا، جو جمعہ کم مزدوری ہے نہیں نا، کیا جمعہ بھی ہے، پھر بھی نہیں۔ پھر بھی نہیں ہے۔ جمعے زیادہ لوگ چھٹی کرتے ہیں۔ نہیں، ویسے بھی نہیں ملتا۔ ویسے بھی نہیں ملتا۔ کام کم ہو گیا ہے کیا؟ ہے نہیں ہے، نام ہی نہیں ہے کام کا۔ کام ختم ہو گیا، مہنگائی ہو گیا ہے۔ اس وجہ اتنا خرچہ کا پیسہ نہیں ہے، روتا ہے ہم لوگ۔ مہینہ ہو گیا، سارا مہینے میں میں نے 10 دن کام کیا، ایک مہینے میں۔ ایک مہینے تو پورے مہینے کا بنا لیا ہوگا نا؟ ہاں، تو وہ بھی ہم نے کہا، ابھی جیب میں 1000 روپے پڑا ہے۔ پھر بھی بچ گیا ہے۔ پھر بھی بچ گیا، 1000 روپے پڑا ہوا ہے۔ پورا مہینہ کھایا تو پھر بھی 1000 روپیہ بچ گیا ہے۔ ہاں، پھر بھی 1000 روپے بچ گیا۔ تو کدھر رہتا ہے؟ ابھی ادھر رہتا ہے سوات میں، گھر سوات میں۔ سوات میں ہے؟ ہاں۔ ادھر مزدوری نہیں ہے؟ مزدوری ہے، ادھر بھی ہے، لیکن حرکت میں برکت ہے۔ ادھر آ گیا، ادھر بھی یہ حالات ہے، سوات میں بھی یہ حالات ہے، کدھر جاؤں؟ کیا مزدوری کرتا ہے؟ بس یہ بیلچہ گینتری کا مزدوری کر رہے ہیں۔ اور بیلچے گینتی اپنے ہوتے ہیں یا آگے والوں کے ہوتے ہیں؟ کبھی اپنا، کبھی اس کا، کبھی کیا، کبھی کیا۔ یہ دیکھو نا، خان کو گرمی لگی ہوئی ہے۔ اتنا گرمی ہے، دیکھو کیا حالات ہے، یہ دیکھو کیا حالات بن گیا گرمی سے۔ اتنی گرمی ہے کہ خان صاحب کے سر سے بال بھی اتر گئے ہیں۔ نہیں، یہ حالات اڑ گئے ہیں۔ یہ دیکھو کیا حالات ہو گیا گرمی سے۔ یہ گرمی سے۔ بیٹھنے سے۔ بیٹھنے سے۔ یہ مزدوری ہے۔ یہ دیکھو، یہ مزدوری ہے۔ آج 10 دن ہو گیا بیٹھا رہا ہے۔ یہ موسم ہی ایسا ہے، بندہ کیا کرے؟ موسم کی بات نہیں ہے، مزدوری نہیں ہے۔ مزدوری کی وجہ سے ہوا ہے۔ ہاں، ہم گرمی سے نہیں ڈرتا ہے، مزدوری نہیں ہے۔ یہ چلا پھرا کرو، صحت آپ کا اچھا ہوگا، خراب نہیں ہوگا۔ باقی خان صاحب، آپ سناؤ ہے، آپ کدھر رہتا ہے؟ دیر۔ یہ دیر رہتا ہے؟ ہاں، دیر رہتا ہے۔ سوات دور ہے یا دیر دور ہے؟ برابر برابر۔ برابر برابر ہے۔ رار پار رہتے ہو؟ بس آس پاس ہے، 100، 150 روپے کرایہ آ جائے۔ لڑائی وغیرہ تو نہیں کرتا؟ 3000 کا کرایہ۔ بنے ہو گرمی، گرمی کیا کوئی گرمی کا ورا نہیں ہے۔ یہ کوئی جھاڑو لگاتا ہے، اس کے پاس پیسہ نہیں ہے۔ ادھر سنا ہے، اس نے کیا کہا ہے؟ اچھا۔ اور ادھر کیا گرمی ہے؟ گرمی تو قبر میں ہوتی ہے۔ الحمدللہ، ادھر ہم تیاری کر رہے ہیں اور کرے گا بھی۔ قبر کی تیاری کر رہا ہے؟ ہاں۔ چلو جی۔ نماز سے نماز، ٹائم سے ٹائم، کام سے کام کرے گا، کیوں نہیں کرے گا؟ صحیح ہو گیا جی، اصل چیز وہی ہے۔ الحمدللہ، اپنی نماز بھی پڑھتے ہیں، اپنا کام بھی کرتے ہیں ہم لوگ، کوشش کر رہے ہیں اور کام اللہ کا ہے۔ باقی جو بندہ ادھر دنیا پہ آیا، وہ ویسے بھی عبادت کے لیے آیا، تو ہمیں چاہیے کہ ہم بھی اللہ کی عبادت کریں اور اسے خوش کرنے کی کوشش کریں۔ اس ویلے جی میں موجود ہاں جی، او پرانے اڈے آلی جگہ موجود ہاں۔ اڈا پرانا اتھا نظر تک نہیں اچھن گیا، پر جب بندہ ساڑا آیا جی ڈرائیور، او ساں کی نظر آئی رہیا ہوسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ شکر۔ اج ویلا سلا کدھر پھرنے پے ہو؟ اج بہت گرمی سی، کار میں ابھی جلا ٹھنڈے علاقے۔ اج ویلا سلا سا پسینہ کڈیا ہویا ہے۔ پسینہ میں نا کیا کرنے ہو جی، گچو گچ ہوئی گیا پسینے نال۔ تے کدھر جلی رہے ہو اج؟ تساں آنے جلساں تے پھرنے جلیا۔ میں جلساں۔ برفاں علاقے چ۔ اگے پٹرول مہنگا ہو گیا، میں کدھر جلساں؟ اگے پٹرول مہنگا ہو گیا، میں کدھر جلساں؟ آنے کشمیر نے ٹور اپ جلیا نے۔ کشمیر نے ٹور والے کوئی گھنٹے والا ہی ہوتی ہے، زیادہ لمبا نہیں ہوتا ہے۔ چلو گھنٹے والا ٹور ہے، کشمیر دا ٹور ہونا چاہیے۔ تیاری مکمل ہے نا؟ تیاری میں نے بوٹ شوٹ بنی کنے تک۔ میں چپلاں ساں لائی آیا تے ہاں، پچھے رسیاں بدیاں بوٹاں، بوٹ بنائی کنے۔ موٹر سائیکل سے کوٹھی تے پوڑنا آیا۔ میں تے کوئی ریڑھی جی گھوڑی تے پوڑیا۔ ریڑھی تے نال کوئی پتہ نہیں، ساڈے چکر چلی سکنا، سامن آ نا۔ ذرا سامنے تو ساڈے بھی بارش آئی جانی۔ ذرا جب تک کھڑے چھا، ہوا چھا، تے ہونیاں چیزاں جڑیاں ہیں، او اڈری جانی، اڈری جانی۔ مینہ تے چاہے زندگی کی ویسے بھی خطرہ رہنا، تساں پتہ ہے۔ اڈرنے نا، اساں فیر بھی بھلوانے آں نا۔ کتھا جا ضرور رہنے ہو؟ اس وجہ نال اساں جتھے بھی جانے ہاں، اتھے ڈنڈے تے سٹی لبھی رکھنے ہاں کہ مچھاں اڈریاں جان۔ اچھا، باقی ہن مدھانی تھوڑی گھٹ لاؤ ہے، لسی چڑھی اچھی ہے تے میں نہ، ادھر دیگچا آیا، مدھانی نہیں، کونی نے۔ یہ چھولے رکھے ہوئے، چھولے ریڑھی لائی تھی میں۔ اگر چاچے ہوراں چھولے پکانا شروع کیتا، تاں سانوں مالش شروع کری دینی۔ چاچے ہوراں کول 12 مسالے، انہاں نے خاندانی آنی تے دو، اساں اپنی بنائی، 14 سارے خاندانی مسالے جڑے وچ ایڈ کیتے ہوئے۔ چھولے بنتی کیا ہے؟ چھولیاں نی گریوی۔ گریوی۔ باقی وہ پچھا موٹر سائیکل کھلتا ہوا، جتھے موٹر سائیکل ہی مارنے ہیں، کک تاں آہستہ جا ٹور ہے جی، تھوڑا لمبا ہے، تے علاقہ بھی چینج ہوسی ہے، ڈڈیال سوں اساں جائی رہے ہیں پہلی واری باہر۔ ہاں۔ ڈڈیال شہر چوں نکلی رہے تے اس ویلے اساں پہنچی آئے ہیں جی چکسواری خان آباد، یعنی کہ دو پلاں والی جگہ پہنچی آئے ہیں جی۔ اتھے پل ہے دو، ایک او پار سے نظر آئی رہیا سی ہے، تے ایک اے دا رار۔ او پار ساں تکو ہے تے تساں کی نظر اچھنا ہوسی ہے پرانا پل، تے نیچے اگر تساں پانیاں نی صورت حال تکو ہے، تے پانی بڑی تیزی نال جائی رہیا جی اگے۔ تے او پار ساں تکو ہے تے تساں کی اتھے نظر اچھنی ہوسی ہے جی مسجد وی، تے مسجد وی اس پانیاں نے اندر بالکل ڈبی چکی ہے۔ تے پانی بڑی تیزی نال اگے جائی رہیا جی پیر گنوئی علاقے وچ۔ تے پل تساں تکو ہے دوئے استعمال ہونے، اے لا وی ہونا آ تے اے لا وی ہونا آ۔ تے باقی جو پانی آئی رہیا نا، او اس سائیڈ سوں آئی رہیا اور بڑی تیزی نال آئی رہیا۔ اے تساں تکی سکنے ہو جی۔ ادھر تساں تکو نا تاں تساں کی ہر طرف پانی ہی پانی نظر ایسی ہے۔ او پار جا علاقہ ہے نا، او ڈڈیال ہے۔ ادھر کوٹلی ستیاں تے ادھر خان آباد۔ تے سینٹر وچ تساں تکو ہے تاں تساں کی نظر ایسی ہے منگلا ڈیم۔ منگلا ڈیم نے پانی نہ صرف ڈڈیال ہی تباہیاں مچائیاں، چکسواری نے ایریے چ وی تباہیاں مچائیاں۔ ظاہر ہے، اے جا علاقہ ہے نا جی، اے میرپور نا ہے۔ تے منگلا ڈیم جا بنایا گیا نا، او میرپور ہی بنایا گیا، پھر اسی ظاہر ہے پھر ڈڈیال تے نہیں نا اچھنا، چکسواری وی اچھنا، تے اسلام گڑھ وی اچھنا، اور اس بعد میرپور وی اچھنا ہے۔ باقی ویو جڑا اتھا ہے نا جی اس ویلے، تے اے ماشاءاللہ میں نا بہت ہی خوبصورت بننا ہے۔ تے دل کرنا اتھا میں چھال ماری جاں، پر چھال میں مارنا نا، کیونکہ پھر مڑی تے اچھنے دے چانس کونی ہے۔ اساں چھال اتھے ہی مارنے آں یا اتھے ہی جانے آں جتھا واپسی دے چانس وی ہون۔ اساں نویں پلا سوں نکلی نا تے اس ویلے آئی گئے آں جی پرانے پلے پر، جتھا اساں نواں پل دسیا تے میں آخیا چلو پرانا اساں پل دسی نا۔ نال اساں بیا سی کہ اتھا ایک مسجد ہے جیڑی پانیاں نے اندر آئی گئی ہے۔ او مسجد اگر تساں کی نظر اچھے تے او پار تساں کی نظر اچھنی ہوسی ہے، او وی اس ویلے پانیاں نے بالکل اندر ہے۔ چوں پاسوں تے ڈبی گئی ہے پانیاں نے اندر۔ باقی اگر تساں پانی تکو ہے تے پانی بڑی سپیڈا نال اپر جائی رہیا۔ او پار تساں تکو تے عوام مچھیاں پوڑی رہی ہے، ادھر تساں تکو تے مچھیاں پوڑی رہی ہے۔ تے پل اے وی استعمال ہونا نے، تے پارلا وی استعمال ہونا۔ گڈی تساں تکنے سو جائی رہی ہے، تے ادھروں تساں تکنے سو ساڑے چاچا وی لگے سے موٹر سائیکل پر۔ تے اتھی اج تساں تکو ہے منگلا ڈیم نا پانی دو پلاں نے سینٹر وچ۔ ادھروں نیچے تساں تکو پانی بڑی تیزی نال آئی، ادھر پھیری نا تے مڑی نیچے جانا ہے۔ تے او پار مسجد آلی سائیڈ، تے مسجد ہن اس طرح پانی چڑھنا رہیا تے مکمل اس پانی نے اندر ڈوبی جاسی ہے۔ تو تساں کی دسیا ساں جی پیر گنوئی آلے پل اور پانی تساں کی دسیا سی، تے پیر گنوئی اساں آئے ہوئے اور پیر گنوئی نی تساں کی دربار نہ دساں۔ اے کسا ہوئی سکنا ہے؟ اس سے تو بغیر ساڑی ویڈیو ہی نامکمل ہے۔ اج ویسے اساں جڑا اچھنا سی جی، او پیر گنوئی اچھنا سی، اگے گراں جانا سی، تے گراں تو اساں ہوئی آئے ہاں، اتھا ٹائم تھوڑا زیادہ لگی گیا ہے۔ تے او پار تساں تکو ہے، تے تساں کی نظر اچھنی ہوسی ہے جی پیر گنوئی نی دربار۔ اتھا اچھو تاں اکھاں شکھاں خراب ہوئیاں ہون تے او ٹھیک ہوئی جانیاں۔ تے باقی ہن اے دربار کس نی ہے، اے ظاہر اساں کی پتہ کونی ہے، اے اساں تساں کی اندر جلساں، ساڑے نال جڑے رہے تے تساں کی پتہ لگسی ہے۔ تے باقی ہن جلنے آں دربار نے اندر، تے اس نے راستے تساں تکو ہے تے تساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت بوٹے وغیرہ نظر اچھنے ہوسن لگے ہوئے۔ اے تساں تکو ہے راستہ، تے راستے نے انہاں اپر شیڈ وغیرہ بائے ہوئے۔ اے تساں تکو ہے پارکنگ، گارڈن، ماشاءاللہ بہت ہی خوبصورت سجاوٹ کیتی ہوئی ہے نا۔ تے دروازہ ہے، تے ہن اساں دربار نے اندر جلنے آں، تساں کی اندرونی وزٹ چیک کرانے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت دربار ہے جی۔ اے دا ہے قبر مبارک، اپر لکھیا جی شہاب الدین المعروف آنکھوں والی سرکار۔ تے اس دربار اگر تساں تکو ہے تو ماشاءاللہ کم جڑا ہویا نا، او بہت ہی خوبصورت ہویا۔ ایک دروازہ ادھر ہے، ایک ادھر ہے۔ باقی آ تساں تکنے سو نظر اچھنا ہوسی ہے نذرانے والا باکس، نذرانہ اپنے ہاتھ سے ڈالیں۔ جس کسے نذرانہ وغیرہ سکیا ہوا، او اتھا اپنا نذرانہ وغیرہ بائی سکنا ہے۔ ہن اساں اس دربار سوں باہر نکلنے تے ایک دروازہ ادھر سی ہے دربار نے اندر جانا، تے ایک ادھر سی ہے۔ تے باقی او اپر تساں کی نظر اچھنی ہوسی ہے اچی جگہ۔ اچی جگہ جاؤ تے تساں کی پورے علاقے نا ویو نظر آئی جانا ہے۔ اگر کسے کی شکایت وغیرہ ہویا اتھے تو اپنے شکایات اس باکس ہی ڈالی سکنا ہے۔ اتھے اساں تکنے سو تے تساں کی نظر اچھنی ہوسی ہے شاپ وی۔ تے شاپ تساں کی کیا ملی سکنا جی؟ جھنڈے وغیرہ، یہ سرما ہے ماڑے خیال، سرما وغیرہ ملی سکنا۔ تے اے نکا وی بیٹھا ہوا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ تے کیا تساں رکھیا ہوا ہے؟ اے سرما ہے، پرنیاں، چادراں، کلمے نی چھاڑ ہے۔ تے اے اوہ سرما ہے جو اکھاں ہی بہت، اکھاں اس نال ٹھیک ہو جانیاں؟ پرنیاں اکھاں ہی بہت نا صاف ہوئی جانیاں اکھاں، تے سرما ویسے بچیاں ہی بانے، بڑیاں ہی بانے۔ ٹھیک۔ اے دم ہویا ہونا، کیا ہونا ہے ایسا سسٹم؟ اے دربار نے پتر مکس ہوئے نے، او اوپر جڑے بوٹیاں پر لگے۔ کہڑے ادھر اوپر؟ ہاں، ہاں، او اوپر ہیں۔ اچھا، ادھر اوپر جانا پینا، اتھوں پتے آننے پینے؟ جی، پتے آنی اس نے مکس کرنے پینے۔ اس نے اندر مکس کرنے پینے تے پھر؟ دربار نے شفا آلے پتر۔ ٹھیک، اسی چ ہوئے مکس؟ جی، ہوئے۔ تے کسے لائی نے اک؟ 50 روپے۔ 50 روپے۔ جی۔ تے باقی اج اساں اتھا تکنے آں تے بازار وغیرہ جڑا ہے او کلوز ہے اج، کیا وجہ؟ کلوز ہے اج، اج ویسے ہونا جمعرات ہی ہے۔ اے ملنگاں نا دیہاڑا جمعرات ہونا نا، جمعرات تے اتار، بس جمعرات لگنی ہے دکاناں شکاناں تے اتار گھٹ۔ اتار وی ہے، او پار وی لگنی ہے دکان لگنی۔ اج جمعہ ہے نا، تے جمعے بند ہونا ہے؟ جی، جمعے ہی بس کم تھوڑا ہی ہونا ہے، دکاناں لائی رکھنے۔ دکاناں لائی رکھنے آں۔ جی۔ باقی دربار ہے آ، اے حکومت نے انڈر ہے، کیا سسٹم ہے اس نا؟ اے حکومت نے انڈر۔ کہ او دربار جڑی ہے نا جی، او اپر ہے، اتھا آنے جاؤ، اتھوں پتر شتر آنو تے انہاں کی چٹوائی نا تے سرمے نے اندر بانے تے پھر اکھاں وچ بہت اکھاں صاف ہوئی جانیاں۔ باقی اگر کسے بندے وضو شضو کرنا ہویا تے اس واسطے جگہ او پار بنائی گئی ہے۔ تے تساں کی نظر اچھنی ہوسی ہے مسجد، تے مسجد وغیرہ وی اتھا بنائی گئی۔ تے باقی نال تساں دربار نے تکو تساں کی نظر اچھنا ہوسی ہے قبرستان وی۔ اتھا جا دربار نا احاطہ ہے جی، او کافی بڑا ہے، چھوٹا نہیں ہے۔ ادھر وی احاطہ ہے تے ادھر وی احاطہ ہے۔ مطلب کسے بندے نی اگر اکھاں شکھاں خراب ہوئی جانیاں تے او اتھا اچھا دربار پر تے اتھا سرما گھننا 50 روپیاں نا تے اس نیاں اکھاں ٹھیک ہوئی جانیاں۔ دربار نے اساں اندر ہوئی گئے جی، اس ویلے اساں موجود ہاں اس نے گارڈن وچ، احاطے وچ موجود ہاں تے اپر تساں تکنے سو ہے بوٹا، تے بوٹے وچ اساں کی چھاں لگی سی ہے بڑی چنگی، کیونکہ ایہہ جی چھاں اساں کی ہور کدھرے وی نہیں لبھی ہے۔ اتھا تساں تکو میں کسے برانڈے نی تے کسے کمرے نی ضرورت کونی ہے۔ باقی او اپر تساں جا تکنے سو ہے، اتھا اساں بڑا دل سی ہے کہ اتھا اساں اپر جاں آ، پر گرمی اتنی ہے کہ اتھا جانے نا دل ہی نہیں کیتا، کیونکہ جسم کی جان ہوسی ہے تے بندہ اتھا اپر جاسی، جسم کی جان رہی کونی۔ تے میں پھر اتھے ہی رہو، تھوڑی دیر اتھے ریسٹ کرساں، کیونکہ پسینہ وغیرہ جڑا آیا ہونا، او ماڑی مرضی ہے سکائی کننا۔ تے باقی اساں آئے ساں اتھے چکسواری پرگنوئی، تے میں آخیا چلو اپنے چاہنے آلیاں کی اے دربار وغیرہ وی دسی نا، ظاہر ہے بندہ پرگنوئی آیا ہوا ہے اور اے دربار نہ دسے تے ویڈیو ساری جڑی ہے نا جی او نامکمل ہے۔ یقیناً اج نی تساں ویڈیو پسند کیتی ہوسی ہے، تے تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔